ریاض خان جموانی صاحب دی فرمائش دے مطابق ہے، اور سارے قابل احترام بھائی اصغر خان اور غفور خان لال صاحب، ساری سنگت نال کافی دوست نظر کرݨے پئے سی۔ او آپ تاں سکینہ نہیں لکھیا، او سب کجھ نال نکھیڑی ڳئے۔ او گھر گھر کوں تقسیم کیتے، او در در سال نکھیڑی ڳئے۔ ہا کہیں دے حال تے کیا اوکوں، او کر بے حال نکھیڑی ڳئے۔ اوکوں شتر اتنی جلدی آئی، او چردا مال نکھیڑی ڳئے۔ ہو کیا یار کر نروار ڳئے۔ ہیݨی سمجھ ہتھ مار ڳئے، کیا یار کر نروار ڳئے۔ ہیݨی سمجھ ہتھ مار ڳئے، کیا یار کر۔ آخری گیت سݨو بس۔